وري مثال طور توکي ڪير هتان وٺي وڃي ته هل هال جي ڪم تي، توکي آئون چوان هي ٽيبل تنهنجو آهي، ٺيڪ آهي، ته تون ان ٽيبل تي پهرين ڇا ڏيندين؟ پهرين ڏيندو آئون جيڪو سامان هوندو آهي شادي ڪهڙو؟ جيڪو معنيٰ ٽيبل رکندي تائين ڏسو سامان ڇا ٻڌائين ٻڌاء ڪهڙو سامان؟ سامان جيڪو هتي اندر ڪهڙو؟ اندر نالا وٺ نه. نه اندر جنريٽر پيو کڻي ٽيبل رک ٻڌاء سامان اندر جيڪو پيل هوندو کڻي ته گهوٽ کي کڻي ٽيبل تي ويهاري. ادا ٻڌاء ڇا پير پير ڪهڙو سامان معنيٰ سامان جو نالو ته هوندو. پوء تون کارائڻ آيو آهين هتي تون دعوت هلرائڻ آيو آهين چڱو مڙس آهين هتي. ادا ڪاڄي چڱو مڙس آهين نه. ها ٻڌاء ڇا ٻڌايان؟ معنيٰ ٽيبل تي مهمان ويٺا آهن انهن دعوتن لاء ڇا کڻي ايندين پهرين؟ جيڪو هاڻ رڌل هوندو گوشت هي هو سڀ ٽپڙ کڻي ايندين. ديڳيون به کڻي ايندين؟ ديڳي ديڳي جو ڪم ڪپو به کڻي ايندين؟ نه جيڪو مال هتي رڌل هوندو اهو کڻي ايندين. ڇا؟ ڇا رڌل هوندو؟ نالا وٺ نه. معنيٰ مثال طور ڀت. معنيٰ تون نالا معنيٰ هڪڙو ٻڌائين ٿو. ٻوڙ. يا ٻڌ. نه نه. ڇا آهي؟ ها ڀائي موضوع ڇا تي پيو هلي ٻڌائي ته يا پيشاب ڪرڻ لاء موبائل ها موضوع ان تي پيو هلي ته مثال طور موهن کي ڪير وٺي وڃي ڪم لاء هال تي دعوت هال تي دعوت ٺيڪ آهي بابا هال کارائڻو کارائڻو ته اتي موهن کي اسين جون هو ڏي ٽيبل هي ٽيبل تنهنجو آهي هي ماڻهو تون کارائجان ٺيڪ آهي هاڻي هن کان اسين پڇون نه ته هي ڇا کڻي وڃي تون ڇا کڻي ويندين؟ گوشت کڻي ويندين جيڪي طعام رڌل هوندا اهي کڻي گوشت ويندين. ته کائي رڳو ته گوشت به ڪونه کائيندو نه. پوء جيڪي چاسني ڀت نه تون پليٽون ڪونه ڏيندين ٽيبل تي پليٽون ته پيون هونديون نه ته. ائين پليٽون پيون هونديون هينئر کائي وڃي ته پليٽون ته هونديون ڪونه. تنهنجو هوندو پليٽون ڪير ڏيندو؟ پاڻهي اڏامي ايندي نه هوا. تون ڏند گهٽ ڪر. ٻڌاء. ڇا ٻڌايان؟ ڇا ٻڌايان؟ تون ڇا وري کڻي ويندين ڪجهه ته کڻي ويندين. مثال طور تون هر شيء ڏي انهن وچ ۾ ڪير توکي چئي ته مان هاڻ تون ڪوسي ماني ايڏو شرمائي نه تون بلاتڪار ٽيبل تي ڪونه ڏيندين. بلاتڪار انٽرويو آهي مثال طور هڪڙو هر لائڻ وڃي ڪٿي توکي ڪير گهرائي وجهي نه جيئن انٽرويو ته هجڻ کپي ايڪسپيرينس ته تو وٽ هجڻ کپي نه. هڪڙو تنهنجو منهن ڀلو ڪونهي ٻيو ماڻهو وٺي وڃن حالت تون وري نخرا ئي پنهنجا. واهه واهه واهه. هاڻ هڪ جان ڇڏائڻ وڊيو کڻي ڇڏ. بس بس اڄ. مثال طور توکي ڪير چئي. هاڻ بس. ٻڌ توکي ڪير چئي هيء پليٽ ڌوتل ملي آهي ڪڏهن ٻيء ڌوئي آهي پوء تون نه چئه. ٻيء کڻي ايندين نئين هوندا ڌوتل. معنيٰ هو توکي نه پيا ڏين تو. نه پيا ڏين ته اها ڀلي پئي هجي ها ٻيء کڻي ايندين. هو توکي نه ڏين ٻيء. اندران نه ڏين. اندران نه ڏيندا ته هاڻ آئون هنن کي ڏيندس آهي ئي ڪانه پليٽ. معنيٰ هو تنهنجي بيعزتي ٿو ڪري پيو. مان ڪتا ماري جو شادي هال ۾ وڃي ڪري. ٻه چماٽون لڳي وينديون. ڪير هڻندو؟ آئون پاڻ هڻندس. اسان کي خبر آهي تون ڏسين ٿو. تون هڻندين ئي ڪانه. تون هڻندين ئي ڪونه. بس هلا. پوء ڪندا ئي ڪجهه نه ڪجهه. ڇا ڪري؟ ڇا ڪري؟ بس جيڪو هلندو هلائيندا آهن.